امام زمان علیہ الصلوۃ والسلام۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما۔ اختتامی دعا ہے، آخری دعا ہے مجلس دی۔ اگر منگݨ دا ارادہ ہے تو میں دعا منگاں جناب۔ اللہ مومنین دی حاضری قبول فرما، پریشانیاں دور فرما، نیک حاجات پورے فرما، جو مریض ہن صحت عطا فرما، جو قیدی ہن رہائی عطا فرما، جنہاں گھر کوئی نہیں گھر عطا فرما، جو تنگ دست ہن ڈھیر رزق عطا فرما۔ مومن عزادار دی اپیل ہے بارگاہ شبیر اچ، مالک بیٹے زندگی دراز فرما، صحت کلی عطا فرما۔ میرے مالک تمام حاضرین دے نیک ارادے پورے فرما۔ سارے مل کے آمین آکھو، بانیان دا خرچ قبول فرما، بانیان دے مرحومین دے درجات بلند فرما، صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ کروڑاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما، زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند۔ عبادت کرو، ہک صلوات پڑھو سارے حضرات۔ توجہ ہے بابا جی؟ مالک محفوظ رکھے جی۔ بغیر کسے انتظار دے فضائل اتنا زیادہ نہیں پڑھنا چاہندا، صرف مجلس مکمل کرݨ واسطے جی۔ ایویں انگلیں تے ڳݨ کے چار لفظ، ٹائم ہی اتنا ہے، بس ماتم داری وی ہووݨی۔ ہݨ میں گھنٹہ ہی پڑھاں تاں میکوں روکݨا تاں کائے نہیں، لیکن تہاݙے سفر، تہاݙی ترتیب کوں ݙیکھ کے پہلے جملے میں جناب دے حوالے کریندا پیاں جی۔ بسم اللہ جی، توجہ ہے۔ نبیاں دا سلطان جنہاں دی سواری بݨے، اوکوں حسین آہدے۔ انج آکھاں، نبیاں دا سلطان جیکوں چا کے کھیݙاوے، اوکوں حسین آہدن۔ جیکوں جبرائیل دے پراں تے، میݙے پاسے تے، جیکوں جبرائیل دے پراں تے نندر آوے، اوکوں حسین آہدن۔ جیڑھے چپ ہو، چپ کرو، جیڑھے ٻولیندے پئے ہو، جملہ گھنو۔ جیندی ݙاݙی دے پیراں دی دھڑکن سݨ کے کعبے دی دیوار پھٹ ونڄے، اوکوں حسین آہدن۔ مہربانی۔ ٹھیک، ٹھیک۔ انہاں زور چوکھا لائے، تساں نعرہ پی ڳئے ہو بھائی۔ اے حال۔ مہربانی۔ توجہ ہے؟ زمین ساری ہکو جئی ہے جیویں ہے۔ بابرکت بݨدی ہے تاں کہیں دی وجہ توں بݨدی ہے۔ ایویں ہے نا سائیں؟ اے جگہ جی، اتھاں گندم کاشت تھیندی ہوسی، گھاہ پٹھے۔ تے لیکن جتھاں ذکر حسین تھیوے، اتھاں ہی کل کوئی امام بارگاہ بݨ ونڄے، تو 14 دے ذکر دی وجہ توں اے جاہ بابرکت بݨ ویسی۔ اور امام کوٹ کوں عام نہ سمجھا کرو۔ ݙساواں چا؟ جیڑھے چپ آکھو، نہیں، رہݨ ݙیو جی۔ ہاں جی، ماشاءاللہ، بس ایہو کجھ تاں ذاکر چاہندا پئے، تساں آکھو واہ بھئی واہ، یا آکھو جی آکھو۔ تے جیڑھا انج نہیں آکھ سڳدا، تھوڑا جیہا انج چا کرے۔ تے جیڑھا منع کرے، او انج چا کرے۔ وت ہی ذاکر کوں پتہ لڳ ویندا بھئی ڳالھ میری پہنچدی پئی ہے۔ اے بندہ شروع توں مکدیاں تک جو انج ٻیٹھا ہووے، پتہ ہی نہیں لڳدا بھئی اے کون ہے تے اینوں لئے کون آئے۔ سائیں، 14 دی عزت دا جو جملہ آکھو تے بندے دے منہ تے پتہ ہی نہ لڳے بھئی سݨیا یا نہیں سݨیا، تو پتہ نہیں لڳدا نا سائیں۔ چہرے توں پتہ لڳدا بھئی اے ڳالھ سݨی اس تے خوش ہویا، اے سݨی اس تے منجھی ڳئی ہے جی۔ ٻولو، ایویں ہے نا جی؟ بسم اللہ جی، جملہ آکھݨا چاہندا، توجہ ہے۔ آدم توں گھن کے رحمت کل تک ہر نبی جیندے مقروض ہووے، اوکوں حسین آہدن۔ تساں سوہݨے ٻولے ہو، جملہ میں بدل کے آکھݨا چاہنداں۔ کائنات وچ ہر غیرت مند جیندا مقروض ہووے، اوکوں حسین آہدن۔ سائیں، ایں توں وݙا احسان ہی کوئی نہیں حسین دا۔ غیرت مند واسطے ایں توں وݙا احسان ہی کوئی نہیں۔ کیڑھا؟ جئیں بھیݨ بھرا دے نکاح توں بچائے، اوکوں حسین آہدن۔ جی بسم اللہ۔ مہربانی جناب۔ او جی یزید لا الہ الا اللہ پڑھدا ہے، جو کیڑھا پڑھدا ہے لا الہ؟ جئیں کعبے کوں اڳ لوا ݙتی، او لا الہ الا اللہ دا قائل ہئی؟ کعبے کوں اڳ لوا ݙتی، مسجد نبوی چ گھوڑے ٻدھا ݙتے۔ اے بہانہ ہئی مولا حسین نال لڑݨا۔ او نہ اللہ دا قائل ہئی، نہ رسول دا قائل ہئی، نہ قرآن دا قائل ہئی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ بھئی ہک ڳل، آخری ڳل۔ اے دیہات ہے جی، اے اتھائیں بن دے نال یا اسے جگہ دے اتے کوئی بندہ کوئی بڑی بہترین کوٹھی بݨوا ݙیوے، نال سوہݨا جیہا پٹرول پمپ بݨا ݙیوے جی، نال ہک خوبصورت ہوٹل بݨا ݙیوے جی۔ تساں آکھݨا جی ہݨ تاں کبیر والے جاوݨ دی لوڑ ہی کوئی نہیں، جنگل میں منگل۔ ٻولو، ایویں ہوندا ہے نا سائیں؟ بھئی اے جنگل ہے تے نہ سجا ݙتا ہے، شہر بݨا ݙتا ہے۔ جملہ آہدا پیاں جو لوو تاں۔ میکوں مولا دی قسم ہے، جیڑھا جنگل خرید کر کے معلیٰ بݨاوے، اوکوں حسین آہدن۔ بسم اللہ جناب، مالک تہاکوں محفوظ رکھے جی، سیدہ دا صدقہ جی۔ جی بسم اللہ جی، توجہ ہے۔ تقریباً سارے بندے میرے ݙیہدے ٻیٹھے ہو، میں جو ساراں دو ݙیہدا کھڑاں جی۔ کوئی ہک ݙو بندہ ہے جیڑھا کہیں کہیں ویلے ایں کر گھندا ہے۔ تھوڑا تھوڑا ویکھو، خیر ہے، کوئی نہیں مسئلہ۔ بندہ تھک ویندا جی، گردن نوں درد پئے ویندا، بندہ ایویں کر کے ٻیٹھا رہوے تاں۔ بہرحال تھوڑا تھوڑا ویکھݨا چاہیدا ہے، ویکھو سہی لیکن دھیان ہی نہیں ہووے۔ ڳل دے وچوں کجھ ڳلاں نہ سݨی ون تاں اوندا وت پتہ ہی نہیں لڳدا جو کیا آکھیا ذاکر۔ ٻولو۔ جی بسم اللہ۔ جیندی دھی کوں شمر مارے تے چھڑاوݨ والا کوئی نہ ہووے، اوکوں حسین آہدن۔ تہاݙے جگر وچوں ہائے نکلی۔ شالا دنیاوی غم وچ کݙاہیں ویݨ نہ کرو، سئیݨ دا صدقہ۔ تہاݙیاں دھیاں دے پردے سلامت ہوون۔ جی، جی، جی سائیں، میں نوکر سائیں۔ جی بسم اللہ، میں آکھیا جیندی دھی کوں شمر مارے تے چھڑاوݨ والا کوئی نہ ہووے، اس ہستی نوں حسین آہدن۔ میں صدقے تھیواں، کربلا دا غریب۔ بابا سارے ݙینہہ کلیاں چیندا رہے۔ جنہاں ہائے نہیں کیتی، کلی چاوݨی سوکھی ہے؟ تساں میں کول اے ڳل پچھو، اتھوں بن تساں لتھے نال ہی بن ہے۔ 1 کلومیٹر تھی ویسی، ایں توں ہی گھٹ تھیسی۔ ایویں سائیں، ادھا کلومیٹر جی۔ تساں جیڑھے ٹر کے آئے وے، کتنے کتنے پندھ توں ٹر آئے ہوسو؟ تقریباً سواریاں موٹر سائیکل ہوسن۔ اگر کوئی ٹر آیا ہووے تاں 2 میل، 4 میل، کوئی 4 میل توں ٹر آئے؟ 6 میل توں کوئی ٹر آئے؟ نہیں اندازہ تھیندا پیا۔ ایویں امام حسین جیڑھیاں لاشاں چائیاں نا سائیں، کئی چائی نے 2 میل توں، کئی 6 میل توں، کئی 8 میل توں، کئی 12 میل توں۔ بھݨینجاں دیاں لاشاں 12 میل توں چائیاں میݙے امام۔ اور میں اے جملہ پڑھدا پیام تے سامݨے ہک مومن آکھے، سید زادہ، علماء والے کیوں نہیں چوائیاں؟ مومن سوال کریندے نا سائیں۔ میں آکھیا، سائیں، جیڑھے سوال تساں کیتے، حکم کیتے، ایہا ڳل علماء والے خود میݙے آقا حسین کول پچھے۔ مولا کلیاں نہ چا، میکوں نال لے ونڄو، میں اکبر دی تاں چوا گھناں۔ میݙا مولا فرمائے، نہیں، توں اتھائیں ٻہہ، میں چا آساں۔ مولا، اوندی وجہ کیا ہے؟ سرکار فرمیندے، میں کوئی لاش چاوݨی ہے 5 میلاں توں، کوئی 10 توں، کوئی 12 میلاں توں۔ عباس، میں جتنی دور لڳا ونڄاں نا، میݙا ذہن مطمئن ہوندے جو میریاں بھیݨاں کول عباس موجود ہے۔ آواز آندی ہے، عباس، میݙے دشمن بے غیرت۔ جی بسم اللہ۔ جیڑھے میݙے دشمن ہن، او بے غیرت ہن۔ اور انہاں کوں تیݙا ݙر ہے، تیݙا ناں ہی کافی ہے۔ فوجاں تیکوں ݙیکھن نہیں، صرف انہاں کوں پتہ ہووے جتھاں عباس کربلا اچ موجود ہے۔ عباس، کہیں دی جرات نہیں میݙیاں بھیݨیں دے خیماں دو ویکھن۔ تقریباً سارے بندے میری مجلس سݨدے روندے پئے ہو۔ جیڑھے بندے ٻاہر کھڑے وے، جتنی دیر مجلس اچ ٻہو اے ٹائم زندگی شمار نہیں تھیندا۔ اے ودھدا ٹائم۔ اڳوں ہر کہیں دی اپݨی مرضی، کھڑوو تے بھاویں سݨو۔ جتنی دیر مجلس اچ ٻہسو اے ٹائم تہاݙی زندگی چوں کٹیندا نہیں۔ اتھاں جی بسم اللہ جی۔ بھیݨ بھرا، چلو میں اتھوں شروع کر ݙینداں۔ بھیݨ بھرا نوں سوار کیتا ہے۔ شبیر گھوڑے تے چڑھے۔ بھیݨ بھرا تے، بھرا دا چہرہ بھیݨ کول نہیں لکدا۔ بھاویں بھرا جتنا پیا لکے۔ ایویں میݙی سئیݨ بھرا دے منہ دو ݙٹھے، سݨا ݙیواں؟ سݨاواں؟ ایویں بھرا دے منہ دو ویکھ کے میݙی سئیݨ نے کیا آکھے؟ سئیݨ میݙی نے عرض کیتا، کیوں چہرہ تیݙا زرد ہے؟ تیں سوہݨی ہائے کیتی ہے، لیکن اڳلی ڳل ایں توں زیادہ ہائے آکھݨ آلی۔ سئیݨ میݙی نے عرض کیتا، کیوں چہرہ تیݙا زرد ہے؟ شاہ فرمایا، بھیݨ میری، مینوں قید تیری دا درد ہے۔ فرمیندے نی، درد نے چہرہ زرد کیتا، توں آݨ رلوں وچ برد ہے۔ توں ٻاہر نہ آویں میݙی بھیݨ اجڑی، کس ویساں ہیٹھ خنجر دے۔ شعر پڑھ ݙیواں اڳلا؟ شعر پڑھاں؟ فرمیندے نے، جب شمر مجھے ذبح کرے، تم بین نہ کرنا، ویݨ نہ کریں۔ جب شمر مجھے ذبح کرے، تم بین نہ کرنا، خنجر کے تلے بھائی کو بے چین نہ کرنا۔ چلو، ہک بند ٻیا پڑھ ݙینداں جی۔ امام ٹرݨ لڳے، میݙی سئیݨ چھوٹی جئی ڳٹھڑی بھرا دے ہتھ تے رکھی۔ امام آہدے، اے کیا ہے؟ ڄاݨدے ہن۔ بھیݨ کول پچھن، اے کیا ہے؟ بی بی آہدی ہے، پیا ویندیں اصلی وطن اتے، میݙا ویرݨ نال سبب دے۔ ملیں عرش تے میݙے پیکیاں کوں تے سلام ݙیویں زینب دے۔ بی بی آہدی، آکھیں تہاݙے دیس دے کپڑے مینوں نہیں پچدے۔ تے چا گھنو نال ادب دے۔ اے چادر ݙیویں میݙی ماء اجڑی کوں، لٹ لیسن لوگ عرب دے۔ شبیر گھوڑے تے چڑھے۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، منگݨا چاہندی ہاں۔ امام آہدے، میں تاں مدینے چوں تیرے منہ دو ودا ݙیہداں، جو منگیں ہا تے میں تیکوں ݙیواں ہا۔ ہمیشہ بھیݨیں منگدی ہن۔ میں بھرا ہو کے منگداں، توں بھیݨ ہو کے نہیں منگدی۔ توں منگ تے میں ݙیواں۔ بھراواں دیاں بھیݨاں ہی ٻیٹھی ہن پردے دے اندر وی۔ بھیݨاں کے کجھ منگدیاں؟ میکوں مولا دی قسم ہے، بھیݨیں وس لڳدے منگدی ہی نہیں۔ جائیداد ونڈیندی پئی ہووے یا کوئی ٻولے نہ ٻولے، تقریباً بھیݨاں پہلے آہدین، میں بھرا نوں ݙتی۔ ٻولو، ایویں ہوندے نا؟ ایہو جئے بھیݨ بھرا کائنات اچ ہن کوئی نہ، میکوں ݙسا تاں سہی، میݙی سئیݨ منگا کیا ہے؟ بھرا دو ݙیکھ کے آہدی، جے ݙیوݨا چاہندیں تاں پہلی ڳل منویندی آں، رو کے نہ ٹر۔ جی بسم اللہ، فرمیندن، جی بسم اللہ۔ بی بی ݙوجھی ڳل، میں نوکر ہاں سئیں۔ بی بی آہدی، رو کے نہ جا۔ ݙوجھی ڳل منویندی آں، بھیݨ منوا۔ بھرا دو ݙیکھ کے آہدی، ݙوجھی ڳل ایہا منویندی آں، چپ کر کے نہ لاویں، حملہ وکھا۔ انہاں کوں پتہ لڳے توں علی دا پتر ہیں۔ میݙا امام آہدے، کیا آکھا وے؟ حملہ ݙکھا۔ میݙا امام بھیݨ دو ݙیکھ کے آہدے، غازی دے بعد۔ بڑے درد آلے لوگ ہو یار۔ غازی دے بعد؟ بی بی آہدی، ہا وکھاؤ۔ بی بی آہدی، میں ایں واسطے آہدی پئی ہاں حملہ وکھا، جو 9 لکھ تے وی شور ہے، تے او پئے آہدن جو ہݨ مک ڳئے حسین۔ انہاں کوں ݙسا میں علی دا پتر ہاں۔ میݙا امام آہدے، کے پئے آہدن؟ بی بی آہدی، او شور مچائی کھڑن جو ہݨ حسین مک ڳئے۔ بھیݨ دے منہ دو ݙیکھ کے آہدے، تیݙے پردے دی قسم ہے، غازی دے بعد میں مک ڳیا۔ میݙی کمر ترٹ ڳئی ہے۔ اور میکوں مولا دی قسم ہے، جیڑھا علماں آلا ہئی، اے شبیر دا بھرا نہیں، اے شبیر دا بخت ہئی۔ غازی دے بعد، میݙے امام آکھے، ہݨ میں غریب ہاں۔ بس شبیر لڑدے ودے ہن، ایݙا وݙا حملہ کیتا نے، ݙوجھا حملہ، تریجھا حملہ ایݙا وݙا کیتا نے جو کوفے تک فوجاں بھڄین۔ میں ݙکھیا، میں ویݨ دے قریب آواں، فوجاں کوفے تک بھڄین۔ بھڄدے ہوئے فوجیاں کوں ݙٹھا امام حسین۔ اوں ویلے، ٻچڑا میرے ݙیکھ میݙا پتر، اوں ویلے حسین ایݙا وݙا حملہ کیتا ہے۔ کیڑھے ویلے؟ جݙاں حسین دا گھوڑا عباس دی لاش دے نالوں گزرے نا، تلوار کڈھ کے آکھا نے، تساں میݙے ماݨ کوں مارے۔ میں تہاݙے کول پچھاں، میݙا سوہݨا باغ اڄاڑا وے، گھوڑا تاں لنگھ ڳیا، عباس علیہ السلام دی لاش بغیر سر دے اٹھی۔ تے جیڑھی ڳل غازی کیتی ہے، وت زمین ہلی ہے۔ علماں آلے دے کپے ڳل اچ آواز ہے، جے لڑݨا ہی ہاوی تاں ہک حملے دی اجازت میں نوکر کوں ݙیویں ہا۔ میں ویکھاں کون ہے جیڑھا تیرے تے وار۔ جی بابا، نوکر بابا، میں لکھ واری آکھاں، بس شبیر لڑدا ودا ہئی۔ تساں میکوں ݙساؤ، اے فون آندے نا جی، سݨی سݨی آواز ہووے تاں بندہ آواز توں ہی پہچان ویندے۔ ہوندے؟ سݨی آواز توں بندہ نہیں نہ بھلدا۔ شبیر ایویں لڑدے ودے ہن تے ہولے ہولے ہک آواز آئی، لے آ۔ ایویں واڳاں ڈھلیاں کیتیاں، میرے ݙیکھسیں تاں۔ آواز ہولے سݨی نا، لے آ۔ ایویں واڳاں ڈھلیاں کر کے تے شبیر آکھے، اماں، آ ڳئے ہو؟ بی بی ادھی رات دی آئی ودی ہاں۔ تیݙے لاہݨ آلی جاہ توں پتھر چݨدی رہی ہاں۔ لے آ میݙا نمازی ٻچڑا۔ ایہو جیں پڑھ جیویں نہ کہیں پڑھی ہووے، نہ کہیں پڑھی ہے، نہ تیݙے بعد کوئی پڑھے۔ اے نبی تیری جنگ ویکھݨ نہیں ہے، نہ تیرے بابے دی جنگاں بڑیاں ویکھین۔ بس شبیر ایہا ڳل سݨی، زین توں زمین تے آئن۔ کتنا گھوڑے دی زین توں زمین تے آندی جا تے کتنا ٹائم لڳدا ہے؟ بھائی جان، بندہ کھڑو کے گھوڑے کوں روک کے اگر لاہوے نا، تاں اوندے تے 5 سیکنڈ لڳدے۔ تساں گنتی گنو نا، ہک، ݙو، ترے، چار، پنج، اتنے تک بندہ لہہ آندا ہے۔ تے جیڑھا بھڄدے توں لاہوے، اوندا ایندے نالوں ٹائم ہی تھوڑا لڳدا ہے۔ بلکہ میں تینوں کیا آکھاں، بھڄدے توں لاہندا کوئی نہیں۔ جی، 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 میں بسم اللہ، شالا دنیاوی غم اچ ایویں ویݨ نہ کریں۔ بھڄدے گھوڑے توں بندے ڈھاندے نے، لاہندے نہیں۔ شبیر جݙاں بھڄدے گھوڑے توں لتھا ہے تے میݙے آقا کوں لڳا 53 منٹ۔ ہائے نہیں کیتی یار، بندہ ہائے نہیں کیتی۔ کتنے لڳے؟ 53 منٹ۔ میݙے کول پچھو تاں سہی، 53 منٹ کتھاں لڳے؟ جئیں بندے دی دید میݙے پاسے، اے ہن تیر جنہاں استقبال کیتا ہے۔ اے ہئی شبیر۔ اے اتھاں لڳے لاہندیں، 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 لاہندیں۔ اے 53 منٹ۔ اے اتھوں تیر شروع ہن تے اتھے زمین۔ بابا خادم حسین شاہ صاحب آہدے ہوندے ہن، جݙاں مک ڳئی منزل تیراں دی، آیا ریت تے پاک امام اے۔ کر شکر ادا رب اکبر دا، کیتی بھیݨ دے نال کلام اے۔ آہدن لڳی ریت گرم میݙے زخماں تے، میݙے، جی بسم اللہ۔ تیݙے ویر کوں ہݨ آرام اے۔ فرمیندن، میݙے سر توں دیگر ڈھل ڳئی اے، تیݙے سر تے آ ڳئی اے شام اے۔ ڳلاں ختم تے ویݨ شروع۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، شبیر آہدے ٻیٹھن، میں غریب ہاں۔ ذوالجناح ایں واسطے بݨیندے۔ میرے ݙکھا ہے، ذوالجناح اوں ویلے آسی جݙاں میں آکھساں۔ میرے، جی سائیں۔ توں قسم چا، تیکوں پتہ کونی۔ تساں تاں رووݨ دے بہانے ڳولیندے ٻیٹھے ہوندے ہو نا۔ تساں چاہندے وے جو بھئی اے ذاکر اپݨی زبانی سݨاوے تے سارے روون۔ جیڑھا سوال تساں میݙے تے کیتا ہے، اے تہاݙے ہاں تے لکھا کھڑا ہے۔ جو تساں آکھیا ادھا میل جیڑھا ادھا کلومیٹر ہئی، کیویں آئے حسین؟ ایویں؟ میں ایویں آکھاں، اے جیڑھا ادھا میل، ایویں ذاکر کہیں نہ پڑھا ہوسی ہا، جیویں میں پڑھدا پیاں۔ میں اے ادھا میل امام حسین کوں علی اکبر دے قاتل گھن آئن، آہدن، او ڄاݨے یار، دشمن ہن، لیکن اوکوں پتر تک گھن ونڄو۔ ایویں آکھ ݙیواں، ایویں آکھ ݙیواں، ٹھیک ہے نا؟ پتہ تاں ہر کہیں کوں ہے۔ جئیں بندے دی دید میݙے پاسے ہے۔ بس شبیر، میں نوکر، میں لکھ واری آکھاں، میݙی زبان کوں جرات نہیں ہو، میں جملہ کݙاں نہیں پڑھا، جیڑھے جملے واسطے تساں مجبور پئے کریندے وے۔ تے شمر گھن آیا ہے، پتہ نہیں کیݙا اوکھا لایا ہے۔ جھولیاں ودھاؤ تہاݙے، میں ݙیندا پیاں۔ مظلوم دے غم وچ کہرام ہووݨا چاہیدا ہے، کرلاٹ ہووݨا چاہیدا ہے۔ قبلہ اظہر حسن زیدی صاحب آہدے ہن، کربلا میں لاکھوں انسان حیوان بن گئے، ایک حیوان تھا جو انسان بن گیا۔ ذوالجناح قریب آہدا، گوݙی لاواں؟ فرمایا، نہیں۔ میں ایں جملے تے مجلس مکیساں۔ جݙاں ذوالجناح آسی، پہلے مضمون میں پڑھ لواں، میں بالکل جملے چھوڑ کے۔ مولا فرمائے، نہیں، توں ونڄ۔ مولا تساں؟ فرمایا، میں نماز پڑھݨی، توں ونڄ۔ مولا میں نہ ونڄ سڳدا۔ مولا فرمایا، کیوں نہیں ویندا؟ ایویں جھک کے شبیر دے نال آہدے، میکوں جو نہیں بھلدے۔ تساں نماز پڑھو، میں چکر لاواں۔ ذوالجناح چکر لیندا کھڑے، تیر جھلیندا کھڑے۔ ایں واسطے ایندی شبیہ بݨیندے ہیں۔ تیر جھلیندا آہدا کھڑے، میکوں لڳن شالا سئیݨ تے پتر کوں نہ لڳن۔ چکر لیندا کھڑے، بھڄدا کھڑے۔ ہݨ میکوں ہک ڳل دا جواب ݙیو، جیندے پتر کوئی نہیں، مالک حیاتی آلے ٻچڑے ݙیوے، جنہاں دے ہن مالک نیک لائق بݨاوے۔ تھوڑا تجربہ ہوسی کہ شام دے ویلے کجھ نکے ٻال ضد کریندن، او آہدن، میں ابو نال سمݨا ہے۔ ٻولو، ایویں؟ وت پتہ پیو کے آہدے؟ او آہدے، رواؤ نہیں اور مینوں ݙیو نا۔ اے ہݨے سیں ویسی۔ تے جݙاں سیں ونڄے، وت اس نوں چا لوے۔ جس ٻچے نوں پیو دے سینے تے نندر آ ونڄے، تے وت اس نوں چا کے بھاویں مٹی تے سما چھوڑو، اوندا ذہن مطمئن ہوندے جو میں پیو دے سینے تے ستا ہویاں۔ ٻولو بھئی، جیڑھے ہائے کر کے روندے پئے ہو۔ ہݨ پوری مجلس وچ میں تیکوں مجبور نہیں کیتا، انہاں لفظاں تے مجبور پیا کرینداں، تیکوں مجلس دا واسطہ ہے، جواب ݙے۔ جݙاں مظلوم کربلا ٹرن، دھی کتھے ستی ہوئی؟ جی بابا، بابے دا سینہ۔ تے جݙاں اکھ کھلی ہے، کیندا پچھیس؟ ایویں سڄے کھٻے ݙیکھ کے آہدی، اماں میݙا بابا۔ بی بی آہدی، بابا لے ڳئی ہئی۔ آواز آندی، اماں دعا کر، میں بابے دو ویندی ہاں۔ بی بی آہدی، کیویں ویسیں؟ تلوار نال تلوار ہے، نیزے نال نیزہ ہے، گھوڑے نال گھوڑا ہے۔ تریجھی دفعہ ݙیکھ کے آہدی، اماں میں نہ ویندی، میکوں ہک ڳل دا جواب ݙیو۔ بی بی آہدی، کیڑھی ڳل؟ رو کے آہدی، اماں میکوں ݙسا، 19ویں رمضان یاد ہئی؟ تساں تریہے بھیݨیں برقعے پا کے مسجد دے در تے کیوں ڳئیاں ہاوے؟ بی بی آہدی ہے، ٻچڑا، میݙے بابے کوں ضرب لڳی ہئی۔ ہکل مار کے آہدی، اماں فرق اتنا ہے، او امیر ہا، اے غریب ہے۔ او میݙے بابے کوں 9 لکھ پیا مریندا ہے۔ آہدا ٻیٹھے، مسلمانو، میݙیاں بھیݨیں رل ڳئین۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، ایویں حق بݨدا ہے، سارے ݙینہہ دے تھکے ہوئے لوگ، بہت روحانیت دے بانیان نے بڑے خلوص نال پھوڑی وچھائی ہے۔ جی بابا، میں نوکر۔ بی بی آہدی، اماں فضہ، میݙی دھی کوں گھن ونڄ۔ ٻچڑا میرے ݙیکھیں، میں اوکھے جملے تے آیا وداں۔ ہک بی بی رڄ رنی نال جناب فضہ ہک ظالم کول آئی۔ معصومہ نے پچھے، ݙسا بندہ خدا، کتھائیں میݙا بابا ݙٹھئی؟ ایہا آہدے، ݙسا توں کیندی دھی ہیں؟ میرے ݙیکھیں تاں میں جملہ آکھاں۔ بی بی آہدی ہے، میں حسین بادشاہ دی دھی ہاں۔ ایہا آہدے، میݙے قریب ہو، میں تیکوں بابا وکھاواں۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو۔ بی بی قریب ہوئیاں، حرامی نے تیر کمان چوں کڈھ کے کمان اچ پا کے گوݙی زمین تے سٹی ہے۔ ایں بے غیرت نے چھک ݙتی ہے۔ چھک ݙے کے تیر چھوڑ کے آہدے، ویکھ جیکوں لڳا ہے، ایہو تیݙا بابا ہے۔ بی بی اکھیں تے ہتھ ݙے کے آہدی ہے، حیا کر، دھیاں دے سامݨے نہیں مریندا۔ آواز آندی ہے، پتر بدلہ لے سڳدے، او دھیاں بدلہ نہیں لے سڳدیاں۔ جی بابا میں نوکر، میں لکھ واری، میں جوانی نصیب ہوئی، جی بابا میں نوکر۔ بی بی آہدی ہے، جیویں مارئی میں پتر ہوواں۔ بی بی آہدی ہے، تیݙے کول پچھاں، میݙے بابے نوں کیوں ماریا ای؟ جی بابا میں نوکر۔ ہک ٻئے ظالم کول آئی، اتھاں میری سئیݨ پچھے، بندہ خدا، کتھائیں میݙا بابا ݙٹھئی؟ ہݨ میرے ݙکھائے، جیویں کچھی آلے جملے سݨدن، میں اونویں پیا پڑھداں۔ تہاݙا سارا مزاج تقریباً ملدا ہے، تساں ادب سݨدے ہو۔ ݙوجھے ظالم نے ݙسائے، میرے نیڑے آ، میں تیکوں بابا وکھاواں۔ بی بی قریب آئی، ہتھ بلند کیتے۔ جݙاں ایندا ہتھ تلے آئے، بی بی جھݨ پئی ہے۔ بی بی آہدی ہے، مار تلی ای، ہݨ ݙسا میݙا بابا۔ بی بی آہدی ہے، ڳلیندی ودی آں، میکوں بابا نہیں لبھدا۔ جی بابا میں نوکر، لکھ واری آکھاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، جنہاں کوں میری ڳل یاد ہے، جیویں ذوالجناح چکر پیا لیندا ہئی، بھائی میرے ݙیکھیں، جیویں ذوالجناح چکر پیا لیندا ہئی، گھوڑے دے قدم رک ڳئے۔ امام دو ݙیکھ کے آہدے، تیر آپ جھلو، میں ویندا پیاں۔ امام آہدے، تھک پیئیں تے لڳا ونڄ۔ گھوڑا آہدے، تھکا کوئی نہ، میری مجبوری بݨ ڳئی ہے۔ میݙا امام آہدے، میرے توں وݙی مجبوری تیری ہور کیا ہے؟ گھوڑے زمین تے ٹکر ماری ہے، اپݨی زبان اچ آہدے، میں بھلدا یا دھی ٻاہر آ ڳئی، تیری دھی دے رووݨ دی آواز ہے، او میں تیری دھی نوں لے۔ کمال ہے بھائی، کمال ہے بھائی تہاݙی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ میݙا امام آہدے، ہا ذوالجناح، لڳا ونڄ۔ ذوالجناح بی بی دے کول ہے۔ ٻچڑا میرے ݙیکھیں، ذوالجناح بی بی دے کول ہے۔ واڳاں ترٹیاں ہوئیاں، ٻچے ٻہہ ونڄو اتھے، ٻہہ ونڄو۔ واڳاں ترٹیاں ہوئیاں، زین ڈھلی ہوئی، گھوڑے دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، کتھاں لہائی آئی؟ آ سئیں میں بابا ملاواں۔ پیو دے کول ہئی، آہدی ہے، بابا دھی دا سلام۔ امام آہدے، میݙی سلام۔ آہدی ہے، بابا خشک مٹی گھن آئی آں، تیمم کر تے پڑھ نماز، نبی پئے ݙے۔ میرے ݙیکھیں بابا، آواز آندی ہے، جیڑھی مٹی گھن آئی آں، ایندا بدلہ ݙے۔ امام آہدے، منگ میری دھی۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، بابا، دھیاں کوئی جائیداداں منگدی ہن؟ آہدی ہے، بابا کجھ نہ منگدی، مینوں آخری واری سینے تے سما۔ آہدی ہے، تیݙے بعد میں مٹیاں تے سمݨا ہے، تیریاں بھیݨاں نوں تنگ نہ کریساں، جتھے جا ملی میں سہہ وے۔ جی بابا، میں نوکر۔ میݙا امام آہدے، اچھا میری دھی، میں نوکر، میں لکھ واری آکھاں، اچھا میری دھی، انتظار کر تے میں تیرا بستر بݨاواں۔ روندے تاں سارے پئے ہو، اساں بستر انج بݨیندے ہیں، ٻولو، اساں انج بݨیندے ہیں، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، میݙے امام نے انج بݨائے۔ جیکوں نہیں آئی سمجھ، تیر کڈھݨے شروع کیتے نے۔ چوتھا تیر شبیر ݙو ہتھاں نال چھکا ہے۔ دھی کڑ کر کے آہدی ہے، نہ چھک تیر، میں ولی۔ بابا تیݙے سینے تے سم، نوکر بابا، میں لکھ واری آکھاں، بابا تیݙے سینے تے سمݨ دی جاہ کوئی نہیں۔ جی بابا نوکر، جیڑھے بندے روندے پئے ہو، ماتمی عزادارو، امام نے دھی کوں جھولی چ ٻہائے۔ اے جیڑھے نہیں ݙیہدے ٻیٹھے، تہاݙی اپݨی ہنج دا نقصان ہے۔ روندے تاں سارے پئے۔ اے ذاکر تہاݙے نال مخلص ہے تاں تہاکوں آہدے نال رل ونڄو یار۔ روندے تاں سارے پئے۔ کوشش کرو۔ چلو میں لفظ چھوڑ ݙینا، میں لہجہ بدلاں، اوندے بعد میں ذوالجناح منگویساں۔ تساں ݙیکھو میݙو تاں، ٻچڑا میݙو ݙیکھ، انتظار مکاواں۔ امام دھی کوں جھولی چ ٻلہائے۔ یار تساں کونی وے ݙیہدے ٻیٹھے۔ اے جیڑھے سامݨے مومن ٻیٹھے ہو، کونی وے ݙیہدے ٻیٹھے یار۔ چھوڑ ݙیواں ممبر؟ یار میں تہاݙے واسطے پڑھدا کھڑاں، میں تہاکوں ݙساوݨا ہے، میں تہاݙی ہنج دا وسیلہ بݨا کھڑاں۔ میݙو ݙیکھو تاں میں لفظ آکھاں۔ امام ایویں ݙیہدے ٻیٹھن، میں صدقے تھی پواں۔ اتھائیں میں دعا پیا منگدا جو آمین آکھ سڳدیں تاں آمین آکھائے۔ اللہ تیکوں مجلس دا واسطہ ہے، شالا اس ویلے قاتل نہ ہووے جݙاں پیو دی جھولی چ دھی ہووے۔ پتہ نہیں اوں ویلے عرش کیوں نہیں ڈٹھا، جݙاں دھی پچھے، بابا کون ہے؟ پیو آکھے، میݙا قاتل ہے۔ جی بابا میں نوکر۔ اے آہدے ݙسا بی، جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں۔ اے آہدے حسین توں ٹریندیں یا میں ٹوراں؟ توں ٹریندیں۔ میݙا امام آہدے، اماں میݙی دھی نوں لے ونڄ۔ جناب فضہ ایویں چا کے ٹر پئی۔ ہݨ میݙو ݙیکھے میں مکا ݙیساں۔ ایویں چا کے ٹر پئی، 17 قدماں دے فاصلے تے ڳئی۔ میݙا پڑھݨا سوکھا ہے، تہاݙا سݨݨا سوکھا ہے، دھی دا ویکھݨا بڑا اوکھا ہے۔ جݙاں 17 قدماں تے ڳئی، ایں بے غیرت نے بوسہ گاہ محمد دی پہلی بے ادبی کیتی ہے۔ جیویں ݙیہدی ویندی ہے، جلدی نال ݙاݙی دے ڳل اچوں ٻاہیں کڈھݨ لڳ ڳئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میکوں چھوڑ، میݙا بابا پیا مریندا ہے۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، توڑے پاݨی پلاؤ چا۔ تریجھا ویݨ کر کے آہدی ہے، توڑے ݙینہہ لاہوݨ ݙیو۔ ہو۔ ضرباں چلدیاں رہین، بی بی دوڑدی رہی ہے۔ جݙاں ستویں ضرب چلی ہے، خنجر اچ ہتھ پایا ہے۔ بی بی آہدی ہے، مریندئی میکوں نال کر۔ او میݙا تسا بابا، ایندا چھڑاوݨ والا کوئی نہیں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، سوہݨا سݨیا نے۔ جی بابا، میں نوکر۔ ضرباں چلدیاں رہیاں، بی بی آندی رہی، دو ویݨ پڑھنے، انتظار مکاواں۔ ضرباں چلدیاں رہیاں، بی بی آندی رہی۔ میݙو ݙیکھو تاں میں اشارہ کراں، کراں اشارہ۔ بی بی آ کے جھݨ پووے ہا تے شمر ہٹاوے ہا، میں کئی دفعہ پڑھ چکاں، لیکن ہݨ اشارہ پیا کرینا۔ بی بی آ کے جھݨ پووے ہا، شمر۔ ہݨ میری سیݨ بابے دو نہیں ڳئی، چادر لہائی ہے، ہکل مار کے رو رو کے آہدی ہے، پیا سائیاں کڈھ کڈھ، او قتل کریندے میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیݙا۔ حوصلے نال۔ ہک بند ٻیا، اوندے بعد ذوالجناح آسی۔ اچھا بابا، میں نوکر، جیڑھے بندے اڄاں تک نہیں رنے، آخری ضرب چلی اے، قرآن دو ٹکڑے۔ ہݨ تیکوں مجلس دا واسطہ، میکوں جواب ݙے ݙساؤ، شمر ایویں چائے۔ ٻولو۔ ایویں چائے۔ انج چائے۔ مومن اشارہ کرن آہدے نہیں سیدزادہ، انج چایا ہے۔ بی بی دے وال کھلے ہوئے، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے۔ رو رو کے ودی آہدی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں باشندہ قوم جفا دا کنڈ خالی وے۔ گھن آؤ ذوالجناح، آرام نال، دوڑا کے نہیں لے آوݨا۔ اچھا بابا، تساں ٻیٹھے رہسو بھائی۔ او ٻہہ ونڄو بھائی، منظر ݙیکھݨ ݙیو، منظر ݙیکھݨ ݙیو۔ اے اڳوں جیڑھے بندے کھڑے، ٻہہ ونڄو بھائی۔ اے تہاکوں منظر پئے وکھیندے ہن کہ شبیر دے مرتجز نے کیویں آکھے میں گوݙی لاواں۔ آہدا ای گوݙی لاواں۔ آہدا ای گوݙی لاواں، میری زین تے چڑھ آ۔ آہدا ای میݙی زین تے چڑھ آ، تیکوں گھن ونڄاں اتے ماتم کرو ہݨ، اتے نانکے شہر وچالے، ونڄ آکھ حسن دی قبر اتے، گھن اپݨا ویر سنبھال۔ ذوالجناح گوݙی لائی پئے، گوݙی دے بعد پاسا لایا ہے۔ سید آہدے میݙی مک ڳئی۔ بس، حاضر ہے ماتم۔ اچھا بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، اگر ماتم کرݨے، اگر ماتم کرݨے تو تہاݙے آکھے تے پڑھدا پیاں، تے سارے ماتم کرو۔ میکوں مولا دی قسم ہے، غیرت آلیو، سر چا کے ٹر پیا ہے، کوئی ہور چیز چا کے عباس دی لاش تے رکھی ہے۔ ایں بے غیرت نے کیا کہہ دے، ہنی برقعے چوں اٹھ بتولاں دے، کوئی وس لڳدئی تاں لاویں ہا۔ اے چادر ہے تیݙی عالیہ دی، کوئی وس لڳ۔ ماتم حسین۔ اے مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں، مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں، مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں، مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ ہائے مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں، مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں، مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں، ہائے شبیر جیہا کوئی نہیں۔ جیندی بھیݨ شرافت دی ملکہ ہے ردا کوئی نہیں، جیندی بھیݨ شرافت دی ملکہ ہے ردا کوئی نہیں۔ ہائے مظلوم زمانے تے شبیر جیہا کوئی نہیں۔ ہتھ چم کے ڳل چماں، آکھے ویر نمازی نوں۔ ہتھ چم کے ڳل چماں، آکھے ویر نمازی نوں، آکھے ویر نمازی نوں۔ زخماں توں رہی خالی ویرݨ تیݙی جا۔